رانجهن، جڳهه تي ته هلون ٿا، پر اتي اها ڳالهه نه ڪجانء ته امان ۽ بابا سان ڪو اسان ملي آيا آهيون. اسان انهن کي اهو ٻڌائينداسين ته اسان ڳوٺ ٿا وڃون، رات ڪونه موٽنداسين. هو پڇندا ته ڳوٺ ڇو ٿا وڃو پوء؟ سريلا، ههڙي منهنجي ڳالهه ٻڌ، تون پنهنجو وات بند رکجانء، مان انهن سان پاڻهي منهن ڏيندس. پوء ڳوٺ پنڌ هلنداسين؟ آفيسر کي منٿ ڪيون ٿا ته هو اسان کي ڦٽ پٽي تي کڻي هلي، پوء رستن تان نازان کي جاچيندا هلنداسين. پوء ڇا اهو جيڪو آفيسر آ، اسان جي مدد ڪندو؟ ادا، منٿ ڪيونس ٿا، الله ان کي ايمان ڏيندو. اسان جو ڪم ضروري ڪم. ادي، ماني تيار ڪئي اٿئي؟ نه ادا، اڃا تيار ته نه ڪئي آ، پر مان هاڻي ئي تيار ڪيان ٿي. توکي بک لڳي آ ڇا؟ مون کي بک ناهي لڳي ادي، پر جيڪي اوطاق تي اهي واندا ويٺا آهن، انهن جون صفا رڙيون پيون پون. ادا، مجيريء کي به شابس هجي، الائي ڪهڙا ڪهڙا واندا ويهاري ويٺو آهي. هاڻي انهن جي لاء به صبح شام مون کي ماني ڪرڻي ٿي پوي. ادي، مان انهن واندن کي هڪڙي ڏينهن ۾ ڀڄائي ڪڍان، پر اهو مجيري ناراض ٿي پوندو. هائو ادا، مجيري سڌو ماڻهو آ. چوي ٿو جيڪو به غريب غربو هتي لڙي اچي، انهن جي عزت ڪيو، انهن کي ماني کارايو. هائو ادا، مان ماني ڪيان ٿي، پر هڪ ڳالهه ٻڌ، ماني کڻي وڃ ۽ شام جو وڃي انهن واندن کان ڪاٺيون ڪرائي گهر کڻي اچ، پوء خبر پوندن. جي ادي. اسان به هاڻي هاڻي پهتا. ڪوڙ نه هڻ، اسان سوير آيا آهيون، اچي سمهي پيا آهيون. پٽ ٿيندي سڪل سانڊا ساڙي ڇڏي. مون کي خبر آ توهان ڪيترا سريلا آهيو. هاڻي تون گامون سچار نه ٿي. رانجهن، اسان ٿورو ساهه کڻي وري وڃون ٿا. اڃا ٻيا همراهه نه پڳا آهن ڇا؟ اسان جڏهن هت آياسين، هو هيا به ڪونه. جيڪڏهن ٻيا همراهه اچن نه ته انهن کي چئجو، متان اسان کي رات پئجي وڃي. ڀلا اهو ته ٻڌايو، وڃو ڪاڏي ٿا؟ تون ماٺ ڪري ويهه. توکي ٻڌائڻ لازمي ناهي. ۽ ها، همراهن کي نياپو ڏئي ڇڏجانء ته اسان جي لاء پريشان نه ٿين. اچ پاڏا. دائودي، اڄ مجهري ڳوٺ کان ٻاهر ويل آ. اڄ ماني ڪانه ملندي. لڳي ٿو ٻئي بک مرنداسين. ڪانڊيرا خير آ، جي اڄ هڪڙو ڏينهن بک تي ويٺاسين نه ته مڙئي خير آ بابا. اي اها ڳالهه پهريان ڪرين ها، پوء کڻي روزو رکون ها. ڪانڊيرا، اڳ ۾ گهڻا روزا رکيا اٿئي؟ بس سائين، هت رڳو مسلمان تون ئي. ڪانڊيرا، اها ڳالهه با مون ناهي ڪئي، اها به ڳالهه تون پيو ڪرين ته روزو رکين ها. اي تون مون سان نه ڳالهاء. ۽ ڳالهه به تون ٿو ڪرين ۽ پڇين به مون کان ٿو، وري ڪاوڙ مون مٿان. اڙي تون وڃي جاچ ڪري اچ ته ماني ڳڀي جو ڪو آسرو آهي يا نه. اها ڳالهه ڪر نه ته رڳو ويلو پيٽ جو اٿئي، مان وڃان ٿو وڃي جاچا ڪري ٿو اچان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.